جعفر آباد ءِ دمگ ڈیرہ اللہ یار ءِ نزیک ءَ مزن دگ ءِ سرا ایل پی جی گیس ءِ لڈ ءُ لوڈ ءِ ٹینکر گاڑی کلٹی بوتگ ءُ پولیس ءَ نزیکیں آبادی ءَ را دور بوگ ءِ ہدایت داتگ ءُ ٹریفک بند کتگ۔ زانگ بیت کہ ڈیرہ اللہ یار ءِ نزیکیں مزن دگ ءِ سرا اے نگیگیں واقعہ پیش اتکگ ءُ چوش کہ ایل پی جی گیس ءِ لڈ ءُ لوڈ ءِ ٹینکر بریک فیل بوگ ءِ سبب ءَ کلٹی بوتگ۔ گوشگ بیت کہ ٹینکر تفتان ءَ چہ پنجاب ءَ روگ ءَ بوتگ کہ اے واقعہ پیش اتکگ۔ اے حال ءِ سر بوگ ءَ پولیس ءَ سندھ پنجاب ءَ چہ بلوچستان ءَ ہوار کنوکیں مزن دگ بند کتگ ءُ میونسپل کارپوریشن ءِ عملہ، فائر بریگیڈ گاڑی ہمے جاہ ءَ سر بوتگ انت ءُ گیش زانگ بہ بیت کہ گیس پریشر ءِ سبب ءَ ٹینکر ءَ سواریں میکینک سلطان زیب ٹپی ہم بوتگ ءُ پولیس ءِ ردا گوشگ بیت کہ مہلوک ءَ را اے جاہ ءَ چہ دور کنگ ءِ ہدایت دیگ بوتگ ءُ کوشش کنگ بوگ ءَ انت کہ گیس بند کنگ بہ بیت تانکہ ٹینکر ءَ آچ مہ لگیت ءُ پولیس ءَ ٹریفک ءِ روانی ءِ ہاترا متبادل راہ ہم فراہم کتگ۔ وش نیوز، جعفر آباد۔